لومي ناتسمع زركب محزن مدنجسن حبريتا كعرق إلو زخد ولادي أو لعليو بزبصح كبيد مهرمتي مسئتي زنورو كبيد حمام أبزي حزقوان كدحندو أيدحنن إنا تبهاله نخل سب إنا جنق زركب ولادي للي أمونغو أليكسن ليلن اتم كلت فقرات استفتر تشجر كبعصم حالفو ناب سدرا سجيرو أبزي حزقوان كلت يوم كسمع معن كعرق نيلو كاب تجراي ناب الديسابا زمرحه ولادي للي نجرجن كم زحسو أيقونلن أليكس أول عليو بزوجه كبيد زخنا مهرمتن مفررحن مستيزنا ورو حدر حمام أبزي حزوان أو كبيد زخنا كتتل حكمنا وديغو يركب للون بتكبر أليكس دم كم زنبعتن كم زتقطعتن كم دما زم حلال فتوك ألون ألو إتا أبزي حزوان أنا أفكاري تغاية النابلت أمونغو كلت فقراتن سب حدرن أتوا نابز بزتهم تركب بيتي ويدما بتليومون لومي بزعاون حدش حابريتا الناوز يركب بتكبر ليلن أليكسن زحارقو صدرا ليلون أبل علي أليكس زك العوة مشتركوان تحلي بأنصارو صدرا أليكسون صدرا ليلي زم حلالفو ملاختي ألو كوداس أمونغو زم كلت سب حدرن فقرن زنورو صدراتات أو كبير زخانة كركر وديغم يركو مالتيو سلازي بزعاباز يوم انتاي إنا تبحال نزبل نمول تحستو نواخم كنبل نخون نمدبنا حدش تزخونكم سابسكرايب نولكم أبالاتنا لايك شير نولكم مدباتنا نمكتتال حابيركم ناصنحو أبزي كنزي أمونغوتوم كلت فقراتن نتفتي محوراو ميديا زخونن للن أليكسن زي تفتر تشجر برانك مسيلو نبزح سب الناشو ودازمت نقرقن أبزي حزوان اتي برانك ناب حق أو هو تغيرو كلتي أمن النوع عالم هو النامرح زركو قدين ناب زخف بايتا ناخد زركو فقري نايتوم كلت فلتات زخونو للن أليكسن هلو مدما بزعابازوم كلت فقرات حدش حابريت ما دنجتي نجراتن أن تسمع يركب مالتيوم ليلن أليكسن فلما أتي كل هزبي زفلتهم بأسيوم أليكس مسئتا أبزي حزوان أفكار تخاية النابلت دحريو تزور زلا فلما كم حاون حافتن خوينهم قريبهم نزي زي تحقوسات ليلي دما كاب بيتي نخف اللي أبزم محلال فتلو ملغتي أليكس نتقبار للي أي تقبلن ملغتي للي أي تقبلن كاب ركبن كاب بيت سبنتن حواتن حاليف دما مسئتا أبزي حزوان أفكاري تخاية كاباخات أنيسة النابلة تركب زلا مساء كل تسلستليتي دحري محداريو زي نقر زي نابزخف بايتا الزمرح مالتيو فلما أفتي وان فيديو نكسر حكوا انت حسوون نساون كم مسارحتهم كوا انت حسوا نقرقن إذا بيتي ناتبهالت صوع زلا وات مدحيزا مسيان خلت يوم فقرات كتبتنهم خيلا كاو كلت يوم فقرات حاليفو ناب صدرا سجيرو نما صدرا ون اللومي صدرا أليكسن صدرا ليلن دما كبير زخونة قالات إنما محلالفو يركو مالتي كورا سمعتنا للي أفتك زينسو كابيتي نخفلين استفالالي نقراتن مخرن معدان أليكس أوزهاوت اللوان أليكس دما مالتوون بيتي بدل خياخس لازينما يكرتا كتحاتي أليكي بزبل ما ينعاقب بزمسل زربا نللي بزفرار حكال أبزا نقرلو أوان للي نحادران نولادان كتبل أفتك زينسو نزي بدلتان كومرما نتابز حز أوان بعال جزاء ناوسدت الله تركب بيتي يكرتا أب مايدا كم زحاتتتا زفلتيو نقرقن أمونغوزم كلت فقرات نابز جددن نابز خفاء بايتان النام رح زخير زلو فاللايد ما علي كسنتي أبل علي للي زحدرو امنت مقدال مالتون اتي زتولد هسان ناتي ايكونن أبل علي ودي دريقي سلازي دما استولد هسان انا ايولد كون النابل نتي ولادو دحري مكحاديو اتوم سترا للين سترا أليكسون بزي تقوار زي تقطعو مالتيو ازي خونتات ازي امونغو مستفتر تشجر بتوم او قربا زركو محازتومن عرختومن مخرتات اي خونن يلوم ازي نجر زي دما ناب صدرا بصيحو قدمي حدا معلت دما ولادي ايطالي اللي زخونه ناب أديس أبابا كم زمرح زفلتيو
እዚ መኸዲዩ ምኽንያት ድማ ነቲ ኣብ መንጎ ሊልን ኣሌክስን ተፈጢሩ ዘሎ ችግርን ተለዓይሉ ዘሎ ባእስን ናብ ሓደ ንምምፃን ክልተ ፍቑራት ድማ ናብቲ ናይ ወትራ ኩሉ ግዜ ንምምላስ እኳ እንተነበረ ነገር ግን ኣብቲ ግዜ ንሱ ማለት እውን ወላዲ ሊሊ ናብቲ ገዛ ኣብ ዝኣተወሉ ኣሌክስ ምስ ሊሊ እናተደባደበን ብከቢድ ዝኾነ ማህረምቲ እናደብደባ ድሕሪ ምጽናሕ ወላዲ ሊሊ ድማ በዚ ተግባር እዚ ተደናጊጹ ሕማቕ ቃላት እዩ ናብ ኣሌክስ ክድብሪ ክኢሉ ማለት እዩ ብዝሕዝን መልክዑ ኣሌክስ ነቲ ዝመጾ ቃል ጻውሮ ብዘይ ምኻሉ ንወላዲኣ ብከቢድ ዝኾነ ማህረምትን በትርን ድሕሪ ምውቃዕ እዩ ወላዲኣ ድማ ምስ እቲ ቅድሚ ሕዚ ዝነበረው ሕዱር ሕማም ወዲቁ ማለት እውን ናብ ሆስፒታል ኣትዩ ንልዕሊ 24 ሰዓታት ድማ ውንኡ ስሒቱ ከም ዝነበረ ንኹሉ ሰብ እውን እናደንገጸ ከም ዝነበረ ዝፍለጥ እዩ እምበኣርከስ ኣብ መንጎዞም ክልተ ፍቑራት እቲ ጸገምን ችግርን ኣብ መንጎ ክልቲኦም ዝነበረ ካብ ክልቲኦም ሓሊፉ ናብ ስድራ በፂሑ ስድራ ድማ ማለት እውን ንዖም ከዓርቂሎም ኣብ ዝኸድሉ እዋን ኣብ ልዕሊ ወላዲኣ ብዘብፅሖ ከቢድ ዝኾነ ማህረምቲ ወላዲኣ ኣብ ዝሕዚ እዋን ኣብ ከቢድ ዝኾነ ሓደጋ ወዲቁ ህይወቱ ክድሕንዶ ኣይድሕንን እናተባሃለ ንዝተፈላለየ ስድራን ቤተሰብን እናጨነቀ ዝርከብ ኩነታት እዩ ተፈጢሩ ማለት እዩ እዚ ብዝሕዝን መልክዕ ድማ ማለት እውን ኣብ መንጎ ሊልን ኣሌክስን ዝነበረ ኣብዚ ሕዚ እዋን በቲ ኣሌክስ ኣብ ልዕሊ ወላዲኣ ዘብፅሖ ስጉምትን ዝወሰዶ መውቃዕትን ስድራ ሊሊ እውን ኣሌክስ ማለት እውን ምስ ሊሊ ክኸይድ ከም ዘይብሉ ካብ ሕዚ ንድሓር ምስ ኣሌክስ ዝኾነ ይኹን ርክብ ክገብር ከም ዘይኽእልን እቲ ዝወለዶ ህፃን ድማ እመነሉ ኣይእመነሉ ውላድና እዩ ስለዚ ድማ ካብ ጓልና ረሓቕ ዝብሉን ዝተፈላለዩ ቃላትን እናመሓላለፉ ይርከቡ ማለት እዩ እዚ ከምዚ ኢሉ እናሃለየ ድማ ብዝሕዝን መልክዑ ስድራ ኣሌክስ እውን ሱቕ ኣይወሉን ወይ ድማ እቲ ጌጋ ናይ ውላድና እዩ ዝብል መልእኽቲ ኣይመሓላለፉን ንሶም እውን ብኣንጻሩ ንሊሊ ብምርሓቕን ኣብዚ ንኣሌክስ ክድግፍዎ ድሕሪ ምርኣይ ከቢድ ዝኾነ ቃላትን መሽሙርን ድማ ንስድራ ሊሊ ከም ዘመሓላለፉ ኣብዚ ሕዚ እዋን ድማ ስድራ ሊልን ስድራ ኣሌክስን ኣብ ከቢድ ዝኾነ ክርክር ይርከቡ ማለት እዩ ክቡራት ሰማዕትና ብጣዕሚ እዩ ዝሕዝን ኣብ መንጎ ክልቲኦም ዝተፈጠረ ችግር በታ ኣብዚ ሕዚ እዋን ኣፍቃሪትካ እየ ፀኒሰልካ እየ እናበለት ብንኣሌክስ ተቸግሮ ዘላን ፈለማ መሳርሕቶም መሲላ ዝኣተወትን እያ ነዞም ክልተ ፍቑራት እዚኣ በቲና ዝተፈላለዩ ሓሳባትን ቃላትን እናተደዋረዩ ዝርከቡ ዘለው ማለት እዩ ነገር ግን እዚ ናብ ዝኸፈአ መንገዲ ከብፅሖ ዝኽኣለ በቲ ቅድሚ ሓደ መዓልቲ ኣሌክስ ኣብ ልዕሊ ሊሊ ዝተወለደ ህፃናተይ ኣይኮነን ኣብ ልዕለይ ሰብኣይ ደሪኹ ብዝብል ካሕዲ ዝኾነ ቃል ድሕሪ ምዝራብዮ ሊሊ እውን ብተግባር ኣሌክስ ተቆጢዓ ንወላዲኣ ኣስሒባ ወይም ከረዳድኦም ወይ ድማ ከፈላለዮም ኣብ ፀውዕትሉ እዋን እቲ ኣሌክስ እውን እቲ ወላዲ ሊሊ ዝኾነ ክወቅዕን ክሃርሞኒ ይኽእሉ ኣብዚ ሕዚ እዋን ድማ እታ ህይወቱ ኣብ ከቢድ ዝኾነ ሓደጋ ወዲቓ ዝተፈላለየ ቤተሰብ ሒዞሞ ኣብ ሕክምና ከም ዝርከብ እዩ ሓበሬታ እናወፀ ዝርከብ ዘሎ ማለት እዩ ክቡራት ሰማዕትና ስለዚ ኣብ መንጎዞም ክልተ ፍቑራት ዝተፈጠረ ችግር በታ ኣብዚ ሕዚ እዋን ሓዳሽ ኣፍቃሪት ከየ እናበለት ትኸይድ ዘላ በይቲ እንትኸውን ዝተፈላለዩ ወሃብቲ ሪቶ ድማ ንበይቲ ካብኦም ክትርሕቕ ኣለዋ ንሶም ክልቲኦም ዝገበሩ ይገበሩ ዝብል ሓበሬታ እውን እናስምዑ ይርከቡ ማለት እዩ እምበኣርከስ ሎሚ ዝወናዮም ዝርዝር ሓበሬታና እዚኦም ይመስሉ ነይሮም እስካብ መወዳእታ ሓቢርኩምና ፀናሕኩም ካብ ልቢ እናመስገና ኣብ ዝቕፅል መደባትና እስካብ ንራኸብ ሰላም ሰናይ ፀንሕቲ ይጎረልኩም ሰላምታ ይንዓኹም